ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. ئالىي مەكتەپلەرنى پۈتتۈرۈۋاتقان ئۇيغۇر قىزلار خىتايلار بىلەن توي قىلىشقا مەجبۇر قىلىنماقتا. 2021-يىلى 2-ئاينىڭ 11-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزى كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، شەرقىي تۈركىستاندا ئالىي مەكتەپلەرنى پۈتتۈرگەن ياكى پۈتتۈرۈش ئالدىدا تۇرغان ئۇيغۇر قىزلار خىتايلار بىلەن توي قىلىشقا مەجبۇر قىلىنغان. خىتاي دائىرىلىرى ئۇلارغا خىزمەت ئىشلەپ، ئەگەر خىتاي بىلەن توي قىلسا، ئۇلارنىڭ ۋە ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ لاگېرلارغا بارمايدىغانلىقى ۋە ھۆكۈمەتنىڭ ھىمايىسىدە خاتىرجەم ياشايدىغانلىقى ھەققىدە ۋەدىلەرنى بېرىدىكەن. بەزى قىزلار ۋەزىيەتكە بېقىپ، ئۆزلۈكىدىن خىتاينىڭ مۇشۇ خىل سىياسىتىگە ئاكتىپ ماسلىشىۋاتقان ئەھۋاللارمۇ بار ئىكەن. يەركەن ناھىيىسى تەۋەسىدە ئەرلەرنىڭ مۇتلەق كۆپ قىسمىنىڭ تۇتۇلغانلىقى مەلۇم. 2021-يىلى 2-ئاينىڭ 6-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزى كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار ئەڭ زىچ جايلاشقان يەرلەرنىڭ بىرى بولغان يەركەندە ئەرلەرنىڭ مۇتلەق كۆپ قىسمى غايىب بولغانلىقى مەلۇم. بەزى ئۆيلەردىكى ئۇيغۇرلار بۈگۈنى بولسا، ئەتىسى ئۆي بويىچە يوقاپ كېتىدىغان ئەھۋاللار بولۇپ، ئۇلارنىڭ نەگە كەتكەنلىكىنى ھەتتا شۇ ئۆيلەرگە مەسئۇل ئۇيغۇر كادىرلارمۇ بىلمەي قالىدىكەن. يەرلىك ئۇيغۇر كادىرلارنىڭ ياكى تۆۋەنگە خىزمەت بىلەن چۈشكەن ئۇيغۇر كادىرلارنىڭ ھەتتا ساقچىلاردىن ئۇلارنىڭ قەيەردىلىكىنى سۈرۈشتۈرۈش ھوقۇقىمۇ بولمايدىكەن. ئۇيغۇرلار ئائىلە ئەزالىرىنىڭ ئىز-دېرىكىنى قىلىشنى تەلەپ قىلماقتا. ئانادولۇ ئاگېنتلىقىنىڭ 11-فېۋرالدىكى خەۋىرىگە قارىغاندا، ئىستانبۇلدا ياشايدىغان ئۇيغۇرلار پەيشەنبە كۈنى خىتاينىڭ باش كونسۇلخانىسى ئەتراپىدا نامايىش ئۆتكۈزۈپ، ئۆزلىرىنىڭ جازا لاگېرلىرىغا قامالغان ئائىلە ئەزالىرىنىڭ ئەھۋالىنى بىلىشنى تەلەپ قىلغان. ئاكادېمىكلار، سودىگەرلەر ۋە بالىلاردىن تەشكىل تاپقان نامايىشچىلار خىتاينىڭ شەرقىي تۈركىستانلىقلارغا قارىتا يولغا قويغان يىغىۋېلىش لاگېرلىرى ۋە جازا لاگېرلىرى سىياسىتى سەۋەبىدىن نەچچە يىلدىن بۇيان ئائىلىسىدىكىلەر بىلەن ئالاقە قىلالمىغانلىقىنى شىكايەت قىلغان. نامايىشچىلار يەنە دۇنيانى خىتاينىڭ ئىنسانىيەتكە قارشى ئېلىپ بېرىۋاتقان بۇ جىنايەتلىرىنى توختىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىشقا چاقىرغان. خەۋەردە دېيىلىشىچە، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان سىياسىتى خەلقئارالىق كەچۈرۈم تەشكىلاتى ۋە كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى قاتارلىق ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ئومۇميۈزلۈك تەنقىد قىلىشىغا ئۇچرىغان بولۇپ، تۈركىيەدىكى ئۇيغۇرلار تۈركىيە ھۆكۈمىتىنى ئۇيغۇرلارنى قوللاشقا ۋە ئۇلارغا ياردەم بېرىشكە چاقىرىپ، خىتايغا قارشىلىقىنى ئىپادىلەپ، كۈچلۈك ھەرىكەت قوزغىغان. ئەنگلىيەدىكى داڭلىق خەۋەرلەر تورى BBC خىتايدا چەكلەندى. فوكس خەۋەرلەر تورىنىڭ 11-فېۋرالدىكى خەۋىرىگە قارىغاندا، ئەنگلىيە ئاخبارات ئاگېنتلىقى ئۇيغۇر جازا لاگېرلىرىدا يۈز بەرگەن قىيناش ۋە باسقۇنچىلىق جىنايىتى توغرىسىدا پارتلاتقۇچ خەۋەر ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى BBC خەۋەرلىرىنىڭ خىتايدا تارقىتىلىشىنى چەكلىگەن. بۇ قارار ئەنگلىيە ئاخبارات نازارەتچىسى خىتاينىڭ يەر شارى تېلېۋىزىيە تورىنىڭ ئەنگلىيەدە تارقىتىلىش ئىجازەتنامىسى ئېلىپ تاشلانغاندىن كېيىن چىقىرىلغان بولۇپ، خىتاي ھۆكۈمىتى BBC خەۋەرلىرىنى خىتاينىڭ مەنپەئەتىگە زىيان سالغان، مىللەتلەر ئىتتىپاقلىقىغا بۇزغۇنچىلىق قىلغان دەپ ئەيىبلىگەن. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، BBC خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ قىلمىشىدىن قاتتىق ئۈمىدسىزلەنگەن بولۇپ، ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك راب خىتاينىڭ بۇ قىلمىشىنىڭ ئاخبارات ئەركىنلىكى جەھەتتە چەكىدىن ئاشقانلىق ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. گېرمانىيە ئىقتىسادىي مەنپەئەت ئۈچۈن ھەرگىز قايتا يۈز بەرمىسۇن ۋەدىسىنى قۇربان قىلامدۇ؟ قەھرىتان قىش تورى 15-فېۋرال گېرمانىيە ئىقتىسادىي مەنپەئەت ئۈچۈن ھەرگىز قايتا يۈز بەرمىسۇن ۋەدىسىنى قۇربان قىلامدۇ ناملىق ماقالە ئېلان قىلغان بولۇپ، ماقالىدە دۇنيانىڭ ناتسىستلارنىڭ يەھۇدىيلارغا ئېلىپ بارغان چوڭ قىرغىنچىلىقىدىن 75 يىلدىن كېيىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرگە ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا شاھىت بولۇۋاتقانلىقى كۆرسىتىلگەن. ماقالىدە دېيىلىشىچە، ناتسىستلار دەۋرىدە يەھۇدىي چوڭ قىرغىنچىلىقىدىكى قۇل ئەمگىكىدىن پايدىلانغان بەزى شىركەتلەرنىڭ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىدىن پايدىلىنىپ، مەجبۇرىي ئەمگەكتىن پايدا ئېلىۋاتقانلىقى مەلۇم بولغان. ماقالىدە يەنە گېرمانىيە ھۆكۈمىتى باشچىلىقىدىكى ياۋروپا ئىتتىپاقىنىڭ خىتاي بىلەن مەبلەغ سېلىش كېلىشىمى ئىمزالىغانلىقى ئەيىبلەنگەن. شۇنداقلا گېرمانىيە ھۆكۈمىتىنىڭ چوقۇم ياۋروپاغا رەھبەرلىك قىلىپ، ھەرگىز قايتا يۈز بەرمىسۇن دېگەن ۋەدىسىنى ئەمەلگە ئاشۇرۇپ، شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشقا باشلامچى بولۇشى كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلغان. 2022-يىللىق قىشلىق تەنھەرىكەت مۇسابىقىسىنى خىتايدىن يۆتكەش توغرىسىدىكى چاقىرىقلار كۈچەيدى. رويتېرس ئاگېنتلىقىنىڭ 17-فېۋرالدىكى خەۋىرىگە قارىغاندا، خەلقئارا ئولىمپىك كومىتېتى ۋە كانادا ئولىمپىك كومىتېتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى يېقىندىن كۆزىتىۋاتقان بولۇپ، خىتايدا ئۆتكۈزۈلىدىغان 2022-يىللىق قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى خىتايدىن يۆتكەش توغرىسىدىكى چاقىرىقلار كۈنسېرى كۈچەيگەن. خەۋەردە دېيىلىشىچە، كانادا يېشىللار پارتىيىسىنىڭ رەھبىرى ئاننامى پائول شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان خىتاينىڭ دۇنيادىكى ئەڭ چوڭ تەنھەرىكەت مۇسابىقىسىنى ئۆتكۈزۈشكە لايىق كەلمەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. شۇنداقلا كانادا ھۆكۈمىتىنى 2022-يىللىق قىشلىق تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ خىتايدىن يۆتكىلىش قارارىنى قوللاشقا چاقىرغان. خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى جاۋابسىز قالمايدۇ. رويتېرس ئاگېنتلىقىنىڭ 17-فېۋرالدىكى خەۋىرىگە قارىغاندا، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ جاۋابسىز قالمايدىغانلىقىنى، ئۇنىڭ بەدىلىنى تۆلەيدىغانلىقىنى ئاگاھلاندۇرغان. بايدېن يەنە CNN تېلېۋىزىيە قانىلىدا ئىپادە بىلدۈرۈپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستان رايونىدىكى ئاز سانلىق مىللەتلەرگە قارىتا ئېلىپ بارغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ خىتايغا مەلۇم دەرىجىدە تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئېيتقان. خەۋەردە كۆرسىتىلىشىچە، بايدېن پىرېزىدېنتلىق ۋەزىپىسىنى تاپشۇرۇۋالغاندىن كېيىن تۇنجى قېتىملىق ئاخبارات زىيارىتىدە خىتاينىڭ دۇنيا رەھبىرى بولۇش خام خىيالىنىڭ بارلىقىنى ۋە بۇ ئورۇنغا ئېرىشىش ئۈچۈن باشقا دۆلەتلەرنىڭ ئىشەنچىسىگە ئېرىشىشى كېرەكلىكىنى تىلغا ئالغان بولۇپ، ئەگەر خىتاي كىشىلىك ھوقۇققا زىت پائالىيەتلەر بىلەن شۇغۇللانسا، مەقسىتىگە يېتىشنىڭ تەسكە توختايدىغانلىقىنى تەكىتلىگەن. خىتاي ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ يىلتىزى. خىتاينىڭ ئىمپېرىيەۋى ئۆتمۈشى ئۇيغۇرلارنىڭ ئۈستىدە داۋاملاشماقتا. شان روبېرتس. 2021-يىل 10-فېۋرال ئامېرىكىدا چىقىدىغان تاشقى ئىشلار ژۇرنىلىدا ئېلان قىلىنغان. 1-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى مايك پومپېيو خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان باستۇرۇش ھەرىكىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى تەشكىل قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. پومپېيونىڭ ئامېرىكا يېڭى ھۆكۈمىتىدىكى ۋارىسى ئانتونىيو بلىنكېنمۇ ئۆزىنىڭ ۋەزىپىگە تەيىنلەش ئىسپات ئاڭلاش يىغىنىدا بۇ خىل بەلگىلەشكە قوشۇلىدىغانلىقىنى ئېيتتى. 21-ئەسىردە، بولۇپمۇ ئامېرىكا ئائىلىلىرىدىكى ئىستېمال مەھسۇلاتلىرىنىڭ كۆپ قىسمىنى ئىشلەپچىقىرىدىغان خىتايدەك بىر دۆلەتتە ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىلىۋاتىدۇ دېگەن بۇ قاراش قارىماققا ئاجايىپ غەيرىي ئاڭلىنىدۇ. ئەمما بۇ ئاتالغۇنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلغان ۋەھشىيلىكى ئىنكار قىلغىلى بولمايدىغان بىر ھەقىقەتتۇر. خىتاينىڭ غەربىدىكى شەرقىي تۈركىستان رايونىدىكى 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان خەلقلەر كەڭ كۆلەمدىكى جازا لاگېرلىرى، تۈرمىلەر ۋە باشقا جازا ئورگانلىرىدا پسىخولوگىيەلىك بېسىم، قىيىن-قىستاققا دۇچار بولماقتا ۋە BBC يېقىندا خەۋەر قىلغاندەك سىستېمىلىق باسقۇنچىلىققا ئۇچرىماقتا. بۇ جازا ئورگانلىرىنىڭ سىرتىدا خىتاي ھۆكۈمىتى يەنە زامانىۋى تېخنىكىلارنى ئىشلىتىپ، بۇ رايوندىكى يەرلىك خەلقنى توختىماي نازارەت ئاستىغا ئالدى. ئاياللارنى مەجبۇرىي تۇغماسلىق ئوپېراتسىيىسى قىلدۇردى. بالىلارنى ئائىلىسىدىن تارتىۋېلىپ، ياتاقلىق مەكتەپلەرگە ئەۋەتتى ۋە نەچچە يۈز مىڭلىغان ئادەمنى خىتاينىڭ ھەرقايسى جايلىرىدىكى زاۋۇتلاردا ئولتۇراقلاشقان ئەمگەك پروگراممىلىرى بويىچە مەجبۇرىي ئىشلەشكە ئەۋەتتى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاي دۆلىتى بۇ رايوننىڭ ئۇيغۇر ئالاھىدىلىكىنى يوقىتىپ، مەسچىت ۋە مازارلارنى ۋەيران قىلىۋاتىدۇ. ئەنئەنىۋى مەھەللىلەرنى چېقىپ تاشلاپ، ئۇيغۇر تىلىنى باستۇرۇۋاتىدۇ. ئۇيغۇرلار شەرقىي تۈركىستاندىكى ئاساسلىق يەرلىك خەلق. ئۇلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى مۇسۇلمان بولۇپ، ئۆزلىرىنىڭ تۈركىي تىلىدا سۆزلەيدۇ ۋە خىتاي دۆلىتىدىكى كۆپ ساندىكى خىتاي مىللىتى بىلەن ئوخشىمايدىغان مەدەنىيەتنى ساقلاپ كەلگەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، شەرقىي تۈركىستاندا 12 مىليون ئۇيغۇر بار بولۇپ، خىتاينىڭ ئومۇمىي نوپۇسى بولغان 1 مىليارد 400 مىليون نوپۇسقا سېلىشتۇرغاندا، خۇددى كۆلچەكتىكى بىر تامچە سۇغا توغرا كېلىدۇ. ۋاھالەنكى، بۇ خەلق خىتاي بىخەتەرلىك ئاپپاراتلىرىنىڭ پۈتۈن كۈچىنى جەلپ قىلغان بولۇپ، ئۇلار بۇ مىللەتنى پۈتۈنلەي بويسۇندۇرۇشقا بەل باغلىغاندەك قىلىدۇ. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەھشىي قىلمىشلىرى پەقەت خىتاي دۆلىتىنىڭ شى جىنپىڭ دەۋرىدە بارغانسېرى مۇستەبىت تەرەپكە بۇرۇلۇشىنى ياكى خىتاي كومپارتىيىسىنىڭ ئىدىيىسىنى ئەكس ئەتتۈرمەيدۇ. بەلكى خىتايلارنىڭ ئۇيغۇرلارنى بۇنداق باستۇرۇشى بېيجىڭ بىلەن ئۇ خېلى بۇرۇنلا بويسۇندۇرغان ئەمما دەۋرىمىزدىكى خىتاي دۆلىتىگە تولۇق سىڭىپ كىرمىگەن ياكى ھەقىقىي ئاپتونومىيەگە ئىگە بولالمىغان بىر تېررىتورىيە ئوتتۇرىسىدىكى مۇستەملىكە مۇناسىۋىتىدىن كېلىپ چىققان. ئالدىنقى ئەسىرنىڭ 80-يىللىرىدا بېيجىڭ ئۇيغۇرلار بىلەن تىنچلىقتا بىللە ياشايدىغان ھالەتكە كېلىشى مۇمكىندەك قىلاتتى. ئەمما خىتاي ئاخىرىدا شەرقىي تۈركىستاننىڭ ئالاھىدە بولغان كىملىكىنى بىكار قىلىشقا ئۇرۇنۇش يولىنى تاللىدى. باشقىلار بېيجىڭنىڭ بۇ رايوندىكى سىياسىتىنى ئۆزگەرتىشىنى ئۆتۈنگەندە، ئۇلار ئەمەلىيەتتە خىتاي ھۆكۈمىتىدىن ئۆزى تاللىغان دۆلەتكە ئوخشىمايدىغان بىر دۆلەتكە ئايلىنىشنى تەلەپ قىلماقتا. خىتايچە ئالاھىدىلىككە ئىگە مۇستەملىكىچىلىك. خىتاينىڭ يېقىنقى 4 يىلدا ئۇيغۇر خەلقىگە قاراتقان ھەرىكىتى بىزگە باشقا كۆچمەن مۇستەملىكىچى دۆلەتلەرنىڭ ئالدىنقى ئەسىردە ئېلىپ بارغان مەدەنىيەت قىرغىنچىلىقىنى ئەسلىتىدۇ. ئۇيغۇرلارمۇ خۇددى ئامېرىكا قىتئەسىدىكى ۋە ئاۋسترالىيەدىكى يەرلىك خەلقلەرگە ئوخشاشلا كەڭ كۆلەملىك تۈرمىلەرگە ۋە لاگېرلارغا سولاش، يەرلىك مەدەنىيەت ئورۇنلىرى ۋە بەلگىلەرنىڭ بۇزۇلۇشى، كۆچۈرۈلۈش، ئائىلىنى ئايرىش ۋە مەجبۇرىي ئاسسىمىلياتسىيەگە دۇچ كەلدى. بېيجىڭنىڭ شەرقىي تۈركىستاندىكى يېقىنقى سىياسىتى ئۇنىڭ ئۇيغۇرلارنىڭ ۋەتىنى ئۈستىدە ئېلىپ بارغان ئۇزۇن مۇددەتلىك ۋە تەدرىجىي كۈچەيگەن مۇستەملىكىچىلىك سىياسىتىنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىگە ۋەكىللىك قىلىدۇ. ئۇيغۇرلار ئۆز ۋەتىنى دەپ قارايدىغان ۋە خىتاي تىلىدا يېڭى چېگرا مەنىسىنى بىلدۈرىدىغان شەرقىي تۈركىستان 18-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدا چىڭ سۇلالىسى تەرىپىدىن بويسۇندۇرۇلۇپ، 19-ئەسىرنىڭ ئاخىرىدا بىر ئۆلكە سۈپىتىدە چىڭ ئىمپېرىيىسىگە قوشۇۋېلىنغان. 1911-يىلى چىڭ سۇلالىسى يىمىرىلگەندە، يېڭى خىتاي جۇمھۇرىيىتى بۇ رايونغا يىراق مۇستەملىكە سۈپىتىدە ۋارىسلىق قىلىپ، مەركىزىي دۆلەت كۈچى بىلەن بولغان ئالاقىسى ناھايىتى ئاجىز بولغان خىتاي ئەمەلدارلار ئارقىلىق بۇ رايونغا ھۆكۈمرانلىق قىلدى. خىتاي كومپارتىيىسى 1949-يىلى بۇ رايوننى ئۆتكۈزۈۋالدى ۋە رايونغا بولغان كونتروللۇقنى تېخىمۇ كۈچەيتتى. سوۋېت ئۇسلۇبىدىكى ئېتنوفېدېرالىزم سىستېمىسىغا تەقلىد قىلىپ، بېيجىڭ بۇ يەرنىڭ نامىنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا ئۆزگەرتتى. سوۋېت ئىتتىپاقىدا ھاكىمىيەت بېشىدىكى كوممۇنىستىك پارتىيە چاررۇسىيە مۇستەملىكىچىلىكىنىڭ چېكىدىن ئاشقانلىقىنى تونۇپ يەتتى ۋە ئىلگىرىكى مۇستەملىكە قىلىنغان خەلقلەرگە سوۋېت مەدەنىيىتى ۋە مىللىي سوۋېت جۇمھۇرىيەتلىرى ئىچىدە ھاكىمىيەت يۈرگۈزۈشنىڭ ئالدىنقى سېپىدە تۇرۇش پۇرسىتى بەردى. ھەتتا سىمۋوللۇق تەرىقىدە بولسىمۇ، بۇ جۇمھۇرىيەتلەرگە سوۋېت ئىتتىپاقىدىن ئايرىلىش ھوقۇقى بېرىلدى. ئەمما خىتاي ئىچكى موڭغۇلىيە، تىبەت ۋە شەرقىي تۈركىستاندىن ئىبارەت مۇستەملىكە ئارقىلىق قولغا كەلتۈرۈلگەن رايونلاردا ئەزەلدىن سوۋېت ئىتتىپاقىغا ئوخشاش يول تۇتمىدى. سوۋېت ئىتتىپاقىدىكى ئاپتونوم جۇمھۇرىيەتلەرگە ئوخشىمايدىغىنى، خىتاينىڭ ئاتالمىش مىللىي ئاپتونوم رايونلىرى ھېچبىر ھەقىقىي ئاپتونومىيەگە ئىگە ئەمەس ئىدى. ئۇلارنىڭ خىتايدىن ئايرىلىش نەزەرىيىۋى ھوقۇقى يوق بولۇپ، پەقەت ئىنتايىن ئاز ساندىكى يەرلىك مىللەتلەردىن بولغان پارتىيە ئەزالىرىلا ھۆكۈمەتتە بىرەر ئەمەلىي ھوقۇققا ئېرىشكەن ئىدى. ئۇندىن باشقا، 1959-يىلغا بارغاندا، خىتاي كوممۇنىستىك پارتىيىسى شەرقىي تۈركىستاننى ئەزەلدىن بېرى خىتاينىڭ بىر تارىخىي قىسمى دېگەن قاراشنى بازارغا سېلىپ، بۇ خىل قاراشنى تا بۈگۈنگە قەدەر ساقلاپ كەلدى ۋە بۇ رايوننىڭ خىتاينىڭ قولىغا كىرىشىدىكى مۇستەملىكىچىلىك خاراكتېرىنى رەت قىلدى. 1960-يىلغا كەلگەندە، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ھۆكۈمىتىدە ئاپتونومىيە ياكى ئۇيغۇرلار ئاساسەن يوق دېيەرلىك ھالغا چۈشۈپ قالدى. خىتاي 1950-يىللارنىڭ ئاخىرىدا ئاللىقاچان يەرلىك مىللىي كادىرلاردىن تۈزۈلگەن رايون رەھبەرلىكىنى يوقاتقان بولۇپ، خىتايلارنىڭ بۇ رايونغا كۆچۈشىگە ئىلھام بېرىپ، نوپۇس قۇرۇلمىسىنىڭ كۆرۈنەرلىك ئۆزگىرىشىگە قولايلىق ياراتتى. نەتىجىدە، 1953-يىلى خىتايلار شەرقىي تۈركىستان نوپۇسىنىڭ پەقەت 6 پىرسەنتىنى تەشكىل قىلغان بولسا، 1982-يىلغا كەلگەندە ئۇلار 38 پىرسەنتكە يەتتى. گەرچە نوپۇس جەھەتتە بۇ خىل چوڭ ئۆزگىرىش يۈز بەرگەن بولسىمۇ، ئۇيغۇر ئانا يۇرتى تاكى ئالدىنقى ئەسىرنىڭ 70-يىللىرىغىچە خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتىنىڭ گىرۋىكىدە ئىدى. مۇتلەق كۆپ قىسىم خىتاي كۆچمەنلەر بۇ رايوننىڭ شىمالىغا كېلىپ ئولتۇراقلاشقان بولۇپ، جەنۇبتىكى قەشقەر، خوتەن قاتارلىق ئۇيغۇر ئاھالىلەر مەركەزلىرىدىن چەتتىكى رايونلاردا تۇرغان ئىدى. ماۋزېدۇڭنىڭ تۈرلۈك ئىجتىمائىي قۇرۇلۇش ھەرىكەتلىرى خۇددى خىتاينىڭ باشقا رايونلىرىغا ئوخشاشلا بۇ رايوندىمۇ ئېلىپ بېرىلغان بولسىمۇ، ئەمما بۇ ھەرىكەتلەر ئۇيغۇرلارنى سادىق ماۋچىلارغا ئايلاندۇرۇشتا ئىنتايىن چەكلىك رول ئوينىدى. ئالدىنقى ئەسىرنىڭ 80-يىللىرىغا كەلگەندە، شەرقىي تۈركىستان مەدەنىيەت، تىل ۋە تاشقى قىياپەت جەھەتتە يەنىلا خىتاينىڭ باشقا جايلىرىدىن روشەن پەرقلىنەتتى. بولۇپمۇ بۇ رايوننىڭ جەنۇبىدىكى ئۇيغۇرلار كۆپ ئولتۇراقلاشقان بوستانلىقلاردا بۇ خىل ئەھۋال تېخىمۇ روشەن ئىدى. مۇستەملىكىسىزلەشتۈرۈش كېچىكتۈرۈلدى. 1976-يىلى ماۋزېدۇڭ ئۆلگەندىن كېيىن، دېڭ شياۋپىڭ رەھبەرلىكىدە ئوتتۇرىغا چىققان ئىسلاھات دەۋرى ئۇيغۇرلارغا كۆپلىگەن ياخشى ۋەدىلەرنى بەردى. بېيجىڭ شەرقىي تۈركىستاندا ۋاقىتلىق مۇستەملىكىسىزلەشتۈرۈش ئىستراتېگىيىسىنى قوللاندى. دېڭ شياۋپىڭنىڭ يېقىن سەپدىشى ۋە 1982-يىلدىن 87-يىلغىچە خىتاي كومپارتىيىسىنىڭ باش سېكرېتارلىق ۋەزىپىسىنى ئۆتىگەن خۇ ياۋباڭ خىتاينىڭ باشقا جايلىرى بىلەن بىر قاتاردا ئۇيغۇر رايونىدىمۇ لىبېراللاشتۇرۇش ئىسلاھاتىغا يېتەكچىلىك قىلدى. ئۇ شەرقىي تۈركىستاندىكى نۇرغۇن خىتاي كۆچمەنلىرىنى ئۆز يۇرتىغا قايتىشقا چاقىردى ۋە مەدەنىيەت، دىن، سىياسىي جەھەتتە مىسلى كۆرۈلمىگەن ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەشەببۇس قىلدى. ھۆكۈمەت ئىلگىرى تاقالغان مەسچىتلەرنىڭ قايتا ئېچىلىشىغا ۋە يېڭى مەسچىتلەرنىڭ ياسىلىشىغا يول قويدى. ئۇيغۇرچە نەشرىياتچىلىق ۋە ئۇيغۇر ئەدەبىيات سەنئىتىدە گۈللەپ ياشناش بارلىققا كەلدى. خۇ ياۋباڭ ھەتتا خىتاينىڭ ھاكىمىيەت سىستېمىسى ئىچىدە بۇ رايوننىڭ ئاپتونومىيەسىنى تېخىمۇ كۈچەيتىشنى تەۋسىيە قىلىپ، بۇ رايون رەھبەرلىرىنىڭ يەرلىك مىللەتلەردىن تەيىنلىنىشىنى ۋە يەرلىك دۆلەت ئورگانلىرىدا ئۆز مەدەنىيىتى ۋە تىلىنى راۋاجلاندۇرۇشقا رۇخسەت قىلىنىشىنى بۇيرۇدى. ئاز سانلىق مىللەتلەرنى تېخىمۇ كۆپ ئۆز ئىچىگە ئېلىش خاھىشى خۇ ياۋباڭنىڭ دېموكراتىيەلىشىش ۋە لىبېراللاشتۇرۇشتىن ئىبارەت ئومۇمىي تەسەۋۋۇرىغا ماس كېلەتتى. ئەمما خۇ ياۋباڭنىڭ تېخىمۇ كۆپ ئاپتونومىيەگە ئىگە ئۇيغۇر رايونىغا ۋە تېخىمۇ دېموكراتىك ھالدىكى خىتايغا بولغان ئارزۇسى ھېچقاچان ئەمەلگە ئاشمىدى. پارتىيە ئىچىدىكى مۇتەئەسسىپلەر خۇ ياۋباڭنىڭ لىبېرال سىياسەتلىرى پۈتۈن مەملىكەت مىقياسىدا ئوقۇغۇچىلارنىڭ قوزغىلىشىغا سەۋەب بولدى دېگەننى باھانە قىلىپ، 1987-يىلى ئۇنى پارتىيىدىن تازىلاپ چىقاردى. مەلۇم جەھەتتىن ئېيتقاندا، خۇ ياۋباڭنىڭ ۋەزىپىدىن ئېلىپ تاشلىنىشىغا قارشى تۇرۇش سەۋەبىدىن ئوتتۇرىغا چىققان 1989-يىلدىكى تيەنئەنمېن مەيدانىدىكى كەڭ كۆلەملىك ئوقۇغۇچىلار نامايىشىنىڭ خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن باستۇرۇلۇشى سىياسىي ئىسلاھات دەۋرىنىڭ ئاخىرلاشقانلىقىدىن دېرەك بەردى. ئەمما ئۇيغۇر رايونىنىڭ تەقدىرىنى ھەقىقىي پېچەتلىگەن ۋەقە 1991-يىلدىكى سوۋېت ئىتتىپاقىنىڭ يىمىرىلىشى ئىدى. خىتاي ھۆكۈمىتى خاتا ھالدا سوۋېت ئىتتىپاقىدىكى مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھەرىكەتلىرىنى سوۋېت ئىتتىپاقىنىڭ پارچىلىنىشىدىكى ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ دەپ قارىدى ۋە خىتاينىڭ بۇنىڭغا ئوخشاش تەقدىرگە دۇچار بولماسلىقىغا كاپالەتلىك قىلىش قارارىغا كەلدى. ئالدىنقى ئەسىرنىڭ 90-يىللىرىدا خىتاي كومپارتىيىسى قارشىلىقنىڭ ئالامەتلىرىنى يوقىتىشنى مەقسەت قىلغان نۇرغۇن ئاتالمىش بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش ھەرىكەتلىرىنى ئېلىپ باردى. خىتاي دۆلىتى ئۇيغۇرلارنىڭ تەقۋادارلىقىنى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ئىنتىلىش بىلەن ئوخشاش ئورۇنغا قويۇپ، دىنىي ئەربابلارنى باستۇرۇش نىشانى قىلدى. شۇنداقلا يەنە نۇرغۇنلىغان دىندىن خالىي سەنئەتكارلار ۋە يازغۇچىلارنى قولغا ئالدى. بۇ خىل قاتتىق باستۇرۇش ھەرىكەتلىرى كەڭ كۆلەمدە قولغا ئېلىش، قىيناش ۋە ئۆلتۈرۈش قاتارلىق دۆلەت زوراۋانلىقلىرىنى ئۆز ئىچىگە ئالدى. ئاندا-ساندا يۈز بەرگەن قانلىق توقۇنۇشلارنى ھېسابقا ئالمىغاندا، بۇ رايوندا نە تەشكىللىك ئۇيغۇر قوراللىقلىرى ھەرىكىتى، نە ھەقىقىي بۆلگۈنچىلىك تەھدىتى يوق بولۇپ، شەرقىي تۈركىستاننىڭ بۇنداق ئېغىر باستۇرۇشقا لايىق ئىكەنلىكىگە ھېچبىر ئاساس يوق ئىدى. ئويدۇرۇپ چىقىرىلغان خىيالىي تېررورىزم. ئامېرىكىدا يۈز بەرگەن 11-سېنتەبىر تېررورلۇق ھۇجۇمى ۋە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ شۇنىڭدىن كېيىن يەر شارى مىقياسىدىكى تېررورىزمغا قارشى ئۇرۇشنى ئېلان قىلىشى بېيجىڭغا ئۇيغۇرلارنى باستۇرۇشنى باشقىچە ئۇسۇلدا رامكىغا ئېلىش پۇرسىتى يارىتىپ بەردى. خىتاي ھۆكۈمىتى ئۆز ھەرىكىتىنىڭ پەقەت ئېغىر تېررورلۇق تەھدىتىگە قايتۇرۇلغان ئىنكاس ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. خىتاي خەلقئارانىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۆز سىياسىتىگە بولغان تەنقىدىنى رەت قىلىش ئۈچۈن ئۇيغۇر قوراللىقلىرىنى بازا تەشكىلاتى، يەنى ئەل قائىدە بىلەن مۇناسىۋىتى بار دەپ جاكارلىدى. شۇنىڭ بىلەن ئامېرىكا خىتاينىڭ بۇ ئالدام خالتىسىغا چۈشتى ۋە 2002-يىلى يازدا ئامېرىكا ھۆكۈمىتى ئافغانىستاندىكى بىر كىچىك، ئىلگىرى ئىسمى بىلىنمىگەن ئۇيغۇر گۇرۇپپىسى بولغان شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭ ئەل قائىدە بىلەن ھەمكارلاشقانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا ھۆكۈمىتى ئۆز ئەمەلدارلىرى تېخى بىر نەچچە ئاي ئىلگىرىلا رەت قىلغان خىتاي دوكلاتىغا ئاساسلىنىپلا بۇ تەشكىلاتنى تېررورلۇق تەشكىلاتى دەپ ئاتىدى. ئامېرىكا ھۆكۈمىتى ئاخىرى 2020-يىل نويابىردا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى تېررورلۇق تىزىملىكىدىن چىقىرىپ تاشلاپ، بۇ تەشكىلاتنىڭ 10 نەچچە يىلدىن بۇيان مەۋجۇت بولمىغانلىقىنى ئېتىراپ قىلدى. ئەمما ئەسلىدىكى بېكىتىش ئاللىقاچان ئۇزۇن مۇددەتلىك زىيان ئېلىپ كەلگەن بولۇپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشىغا يول ئېچىپ بەرگەن ئىدى. خىتاي ھۆكۈمىتى تېررورىزمغا قارشى تۇرۇش باھانىسىدە ئۇيغۇر ۋەتىنىدە ئۆكتىچىلەرنى ۋە دىنىي باستۇرۇشنى كۈچەيتتى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاي ھۆكۈمىتى نەچچە مىليارد دوللار مەبلەغ سېلىپ، شەرقىي تۈركىستاندا يېڭى ئۇل ئەسلىھە ۋە سانائەت بەرپا قىلىش ئارقىلىق مۇستەملىكە قىلىش نىشانىنى تېخىمۇ ئىلگىرى سۈردى ۋە بۇ جەرياندا تېخىمۇ كۆپ خىتاي كۆچمەنلىرىنى بۇ رايونغا جەلپ قىلدى. خىتاي ئەمەلدارلىرى بىر مەزگىل ئۇيغۇر سەرخىللىرىنىڭ ھۆكۈمەتنىڭ سىياسىتىنى قوللىشىنى تەلەپ قىلدى ۋە شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا باستۇرۇشنى تەقۋادار ئۇيغۇرلارغا مەركەزلەشتۈردى. ئەمما بېيجىڭ 2017-يىلدىن باشلاپ تېخىمۇ قاتتىق يول تۇتۇپ، ئەمەلىيەتتە بۇ رايوندىكى پۈتكۈل يەرلىك ئاھالىلەرنى تېررورلۇق ياكى بۆلگۈنچى قوراللىق ئۇنسۇرلارغا شېرىك دەپ گۇمان قىلدى. خىتاي سىياسىتىنىڭ بۇ خىل قاتتىقلىشىشىغا تۆۋەندىكىدەك بىر قاتار ئامىللار سەۋەب بولدى. بۇنىڭ بىرى خىتاينىڭ شى جىنپىڭ دەۋرىدە كۈنسېرى مۇستەبىت ھاكىمىيەت يۆنىلىشىگە بۇرۇلۇشى. ئىككىنچىسى، بىر بەلباغ، بىر يول تەشەببۇسى دەپ ئاتالغان كەڭ كۆلەملىك ئەسلىھە ۋە تەرەققىيات پروگراممىسىدا شەرقىي تۈركىستاننى مۇھىم قۇرۇقلۇق پورتى قىلىپ تەرەققىي قىلدۇرۇشنىڭ ئېھتىياجى. ئۈچىنچى ئامىل، ئۇيغۇرلارنىڭ خىتاي دۆلىتىنىڭ سىياسىتىگە قارشى تۇرۇشى. تۆتىنچى ئامىل بولسا، خىتاينىڭ دۇنياۋى بىر كۈچ بولۇش سۈپىتى بىلەن ئۆزىگە بولغان ئىشەنچىسىنىڭ ئېشىشى ۋە نەتىجىدە خەلقئارادىكى ئۆزىگە قارىتىلغان تەنقىدكە كارى بولماسلىقى. بۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن جايلاردا مۇسۇلمانلارنى مەۋجۇتلۇققا تەھدىت سۈپىتىدە ئالۋاستى قىلىپ كۆرسىتىش ئۈچۈن قولاي بولغان تېررورلۇققا قارشى تۇرۇش لوگىكىسىنىڭ قوبۇل قىلىنىشىمۇ بۇنىڭ بىر سەۋەبىدۇر. ئۆتكەنكى 4 يىلدا خىتاي دائىرىلىرى يەرلىك خەلقنىڭ ئوندىن بىرىدىن كۆپرەكىنى تۈرمىگە ۋە كەڭ كۆلەملىك جازا لاگېرلىرىغا سولىدى. ئۇلار قالغان نوپۇسنى مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە نازارەت ئاستىغا ئېلىپ، ئۇلارنىڭ يۈرۈش-تۇرۇشى، باشقىلار بىلەن بولغان مۇناسىۋەتلىرى ۋە ئالاقىسىنى تەكشۈرۈپ، ئۇلارنىڭ ساداقەتسىزلىكىنى بىلدۈرىدىغان ھەرقانداق چەكلىك ئالامەتلەرگىچە كۆزىتىپ، بىرەر ساداقەتسىزلىكى بارلىكى كىشىلەرنى تۈرمىگە تاشلىدى. نەتىجىدە، سىرتتىكى جازالاش ئاپپاراتلىرى يەرلىك ئاھالىنى ئۆزگەرتىش ئۈچۈن لايىھەلەنگەن دۆلەت كومپارتىيىسىگە بويسۇنۇشقا مەجبۇر بولدى. بۇ كامپانىيەلەر مەجبۇرىي ئەمگەك پروگراممىسى، مەجبۇرىي خىتاي تىلىنى ئۆگىتىش، مەجبۇرىي تۇغماسلىق ئوپېراتسىيىسى قىلدۇرۇش، خىتايلار بىلەن مەجبۇرىي توي قىلدۇرۇش ۋە يەرلىك مەدەنىي يادىكارلىقلارنى ۋەيران قىلىش ياكى ئۇلارنى ساياھەت سورۇنى قىلىپ ئۆزگەرتىش، مەسىلەن، قەشقەر كونا شەھىرىنىڭ قايتا ئۆزگەرتىلىشى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. 2018-يىلى فرانسىيە ئاگېنتلىقى تەرىپىدىن تەكشۈرۈلگەن بىر ھۆكۈمەت ھۆججىتىدە خىتاي كومپارتىيىسىنىڭ ئىستراتېگىيىسى ناھايىتى ئېنىق ئوتتۇرىغا قويۇلغان. بۇ ھۆججەتكە ئاساسلانغاندا، بۇ سىياسەتلەرنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان باش نىشانى ئۇلارنىڭ نەسەبىنى بۇزۇش، يىلتىزىنى قۇرۇتۇش، باغلىنىشىنى يوقىتىش ۋە ئۇلارنىڭ كېلىپ چىقىشىنى ۋەيران قىلىش ئىكەن. بۇ ئىستراتېگىيە بىرەر رېئال بولغان ياكى ئويلاپ چىقىلغان تېررورلۇق تەھدىتىگە تاقابىل تۇرۇشنى مەقسەت قىلمايدۇ. ئەكسىچە، بېيجىڭنىڭ ھەقىقىي مەقسىتى مەدەنىيەت قىرغىنچىلىقى ئېلىپ بېرىشتىن ئىبارەت. خىتاي ھۆكۈمىتى بۇ تېررىتورىيەنىڭ ئۇيغۇر خاراكتېرىنى يۇيۇپ تاشلاشنى، ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي بىرلىكىنى بۇزۇپ تاشلاشنى ۋە ئۇلارنىڭ ۋەتىنىنى بىر بەلباغ، بىر يول تەشەببۇسىنىڭ چاقىدىكى بىر شادا بولغان خىتاينىڭ سودا مەركىزىگە ئايلاندۇرۇشنى مەقسەت قىلىدۇ. خىتاي شەرقىي تۈركىستاننى خىتاي كۆپ سانلىقلار ھۆكۈمرانلىقىدىكى يەنە بىر ئۆلكىگە ئايلاندۇرۇشنى ئۈمىد قىلىدۇ. بۇ نىشاننى ئەمەلگە ئاشۇرۇش يولىدا خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلار ۋە ئۇلارنىڭ مەدەنىيەت كىملىكىنى ئەڭ ياخشى ھېسابلىغاندا ئارتۇقچە، ئەڭ ناچار بولغاندا چوقۇم يوقىتىشقا تېگىشلىك توسالغۇ دەپ قارايدۇ. زىيان بولۇپ بولدى. خىتاي ئۆز مۇساپىسىنى ئاسان ئۆزگەرتمەيدۇ. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى ئىلگىرىكى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ يولىنى تۇتۇپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يېقىنقى ھەرىكىتىنى قاتتىق تەنقىد قىلىشنى داۋام قىلىشى مۇمكىن. ئامېرىكا كونگرېسسى شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇش ھەرىكىتىگە قاتناشقان خىتاي ئەمەلدارلىرى ۋە شىركەتلىرىگە جازا يۈرگۈزىدىغان قانۇن ماقۇللىدى ھەمدە بۇ رايوندا مەجبۇرىي ئەمگەك بىلەن ياسالغان مەھسۇلاتلارنى چەكلەش توغرىسىدا يېڭى قانۇن چىقىرىشنى ئويلىشىۋاتىدۇ. ئىنسانپەرۋەرلىك كىرىزىسىنىڭ كۆلىمىنى نەزەردە تۇتقاندا، بۇنداق تەدبىرلەرنى ئېلىش زۆرۈر. ئەمما بۇ تەدبىرلەر ئەگەر پەقەت خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى چوڭ دۆلەتلەر رىقابىتىنىڭ لوزۇنكا تاختىسىدەك كۆرۈنۈپ قالسا، بېيجىڭغا كېرەكلىك بېسىم ئېلىپ كېلەلمەيدۇ. خۇددى خىتاي ئاللىقاچان BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىدە 2020-يىلى 45 ئەزا دۆلەتنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ھەرىكىتىنى قوغدايدىغان خەتكە ئىمزا قويۇشنى قولغا كەلتۈرۈش ئارقىلىق نامايان قىلغىنىدەك، نۇرغۇن دۆلەتلەر بۇ خىل تالاش-تارتىشتا بېيجىڭ تەرەپتە تۇرۇشنى خالايدۇ. بېيجىڭنىڭ سىياسىتىنى ئۆزگەرتىشتە چوقۇم خەلقئارانىڭ كەڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈش ۋە سىجىل ئىقتىسادىي بېسىم قوللىنىش كېرەك. ھەممىدىن مۇھىمى شۇكى، تاشقى بېسىمنىڭ رولى چەكلىك بولىدۇ. ھەقىقىي ئۆزگىرىش پەقەت خىتاي كومپارتىيىسىنىڭ ئىچىدىن كېلىدۇ. ئۈنۈملۈك خەلقئارالىق بېسىم خىتايدىكى مۇھىم قارار چىقارغۇچىلارنى ھاكىمىيەتنىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنىڭ زور ئىقتىسادىي ۋە يۈز ئابرۇيى جەھەتتىكى مەسىلىلەرنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىغا قايىل قىلىشنى مەقسەت قىلىدۇ. كەلگۈسىدە خىتاي كومپارتىيىسىنىڭ سىياسىتىدە ئۆزگىرىش بولغان تەقدىردىمۇ، ئۇيغۇر خەلقىگە بولغان زىياننى تۆلەش ۋە ئۇلار بىلەن خىتاي دۆلىتى ئوتتۇرىسىدىكى ئىشەنچنى ئەسلىگە كەلتۈرۈش تەسكە توختايدۇ. شى جىنپىڭنى ئۆز ئىچىگە ئالغان يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار، بولۇپمۇ ئۆتكەن 4 يىلدا سادىر قىلىنغان ۋەھشىيلىكنىڭ مەسئۇلىيىتىنى ئۆز ئۈستىگە ئېلىشى كېرەك. ئۇندىن باشقا خىتاي ئۈچۈن يەنىلا چوڭ بىر سىناق بار. ئۇ بولسىمۇ چىڭ سۇلالىسىدىن مىراس قالغان مىللىي كۆپ خىللىقنى قانداق بىر تەرەپ قىلىش ۋەزىپىسىدىن ئىبارەت. بېيجىڭ باشقا دۆلەتلەردىن ئۆرنەك ئېلىشى كېرەك. جۈملىدىن جەنۇبىي ئامېرىكا ۋە سكاندىناۋىيەدىكى يەرلىك خەلقلەرگە قىسمەن بولسىمۇ چەكلىك ئىگىلىك ھوقۇقى بەرگەن دۆلەتلەردىن ئۆگىنىشى كېرەك. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزى 1980-يىللىرى مۇشۇنداق يول تۇتۇشنى ئويلاشقان ئىدى. ئەمما خىتاي ھۆكۈمىتىنىڭ ھازىرقى قىلغان ئەتكەنلىرى ئۇيغۇرلارنى ئۆز ھەق-ھوقۇقلىرىغا ئىگە ھالەتتە قوبۇل قىلىدىغان تېخىمۇ كەڭ قورساق بولغان بىر خىتاي دۆلىتىنىڭ بارلىققا كېلىشىدىن بىزگە ھېچبىر دېرەك بەرمەيدۇ. بۇنداق بىر دۆلەتنىڭ بارلىققا كېلىشى ھازىرقى خىتاي دۆلىتىنىڭ خاراكتېرىدە تۈپ ئۆزگىرىشلەرنىڭ يۈز بېرىشىنى تەلەپ قىلىدۇ. بۇنىڭ ئەكسىچە، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر خەلقى ۋە ئۇلارنىڭ مەدەنىيىتىنى يوقىتىشنى ئاخىرقى نىشان قىلغان، زۇلمەت بىلەن ئاخىرلىشىدىغان بىر پىلانغا قەتئىي بەل باغلىغاندەك قىلىدۇ. ئاپتور ھەققىدە. ئۇيغۇرلارغا قارشى ئۇرۇش دېگەن كىتابنىڭ ئاپتورى شان روبېرتس، ئامېرىكا جورج ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتى ئېللىيوت خەلقئارا ئىشلار ئىنستىتۇتىنىڭ خەلقئارا ئىشلار ئەمەلىيىتى دوتسېنتى ۋە خەلقئارا تەرەققىيات تەتقىقات پروگراممىسىنىڭ مۇدىرى. شان روبېرتس ئۇزۇندىن بېرى ئۇيغۇرلارنى تەتقىق قىلىۋاتقان بولۇپ، ئالدىنقى ئەسىرنىڭ 90-يىللىرىدا ئوتتۇرا ئاسىيا ۋە خىتايدىكى ئۇيغۇرلار ئارىسىدا ئېتنوگرافىيەلىك تەكشۈرۈش خىزمىتى ئېلىپ بېرىپ، ھەرقايسى ئىلمىي ژۇرناللار ۋە كىتابلاردا كۆپلىگەن ماقالىلەرنى ئېلان قىلغان. بۇ جەرياندا شان روبېرتسنىڭ 1996-يىلى قازاقىستاندىكى ئۇيغۇرلارنى زىيارەت قىلىپ ئىشلىگەن ئۇيغۇرىستاننى كۈتۈش دېگەن ھۆججەتلىك فىلىمى بار. ئۇنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئۇرۇش دېگەن كىتابى 2020-يىلى 9-ئايدا ئامېرىكىدا پرىنستون ئۇنىۋېرسىتېتى نەشرىياتى تەرىپىدىن ۋە ياۋروپادا ئەنگلىيەدىكى مانچېستېر ئۇنىۋېرسىتېتى نەشرىياتى تەرىپىدىن بىرلا ۋاقىتتا نەشر قىلىندى. شان روبېرتسنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئۇرۇش ناملىق بۇ كىتابى ئۇيغۇرلارنىڭ بېشىغا تارىختىن بۇيانقى ئەڭ دەھشەتلىك پاجىئە چۈشكەن بىر دەۋردە ئىنتايىن دەل ۋاقتىدا نەشر قىلىنغان ناھايىتى مۇھىم بىر ئەسەردۇر. بۇ كىتاب خەلقئارا جەمئىيەتنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا يەھۇدىيلارنىڭ مىللەت سۈپىتىدە تۇتقۇن قىلىنىپ، قىرغىن قىلىنىشىدىن كېيىنكى ئىككىنچى قېتىملىق قىرغىنچىلىق بولغان ئۇيغۇرلار ئۈستىگە چۈشكەن بۇ دەھشەت ۋە بالا-قازانىڭ تارىخىي سەۋەبىنى تۈپتىن ئايدىڭلاشتۇرۇۋېلىشىدا ۋە بۇ ئارقىلىق ئۇيغۇر مەسىلىسىنى تۈپتىن ھەل قىلىش ئۈچۈن ھەقىقىي بىر يول تېپىشىدا ئىنتايىن مۇھىم ئەسەر ھېسابلىنىدۇ. بۇ كىتاب يەنە بىز ئۇيغۇرلارنىڭمۇ كۆڭۈل قويۇپ ئوقۇپ چىقىشىمىزغا ۋە پىكىر يۈرگۈزۈشىمىزگە ئەرزىيدىغان بولۇپ، ئاتالمىش تېررور تەھدىتى ھەققىدىكى ئۆز ئىچىمىزدە بار بولغان مۈجمەل ۋە ئايدىڭلاشتۇرۇلمىغان نۇقتىلار ھەققىدە ئوبيېكتىپ چۈشەنچىگە ئىگە بولۇشىمىزدىمۇ مۇھىم رول ئوينايدۇ. ئۇيغۇر پروجېكت فوندى ئۇيغۇرلارغا قارشى ئۇرۇش ناملىق بۇ كىتابنى تەرجىمىگە ئۇيۇشتۇرۇش ئۈچۈن پرىنستون ئۇنىۋېرسىتېتى نەشرىياتىنىڭ تەستىقىنى ئېلىپ، باشقا قانۇن رەسمىيەتلەرنى ئۆتىگەن بولۇپ، نۆۋەتتە ئەسەر ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنىۋاتىدۇ. ئۇيغۇرلۇق ئىنسانلىقتۇر. مىللىي دۆلەت قۇرۇلمىسى بىلەن پۇقرالىق ھوقۇق ئارىسىدىكى زىددىيەت يەر شارىلىشىش قەدىمىنىڭ تېزلىشىشى بىلەن ئۆتكۈرلىشىشكە باشلىدى. پۇقرالىق ھوقۇقى بار، ئەمما مىللىي دۆلەتنىڭ قۇرغۇچىلىرىنىڭ نەسلىدىن بولمىغان ئۇيغۇرلار ھەر قايسى مىللىي دۆلەتلەردە ئوچۇق ئاشكارا بولمىسىمۇ، سىياسىي مەنپەئەتلەر ئۈچۈن خىتاي دۆلىتىگە سېتىلىشى داۋاملاشماقتا. مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدىكى ئەنسىرەشلەر، گاڭگىراشلار داۋاملاشماقتا. ئۆزىمىزنى مىڭلارچە خورلانغان ناتسىست جازا لاگېرلىرىدا قىرىلغان يەھۇدىيلارغا ياكى توپان بالاسىغا سەۋەب بولغان نۇھنىڭ قەۋمىگە ئوخشىتىپ، ھەر تەرەپتىن بۇ قىسمەتلەرگە گىرىپتار بولۇشىمىزنىڭ سەۋەبلىرىنى ئۆز چۈشەنچىمىز دائىرىسىدە تەھلىل قىلىپ، بوينىمىزنى قىسىپ يۈرۈپتىمىز. ئۇيغۇر مۇسۇلمان دېگەندە مۇسۇلمانلار ساسسا، تۈرك دېسە تۈرك ساسسا. ئۇيغۇر زادى كىم؟ بىز زادى كىم دېگەن ئىزتىراپلىق سوئاللار ھەر تەرەپتە ئەگىپ يۈرۈپتۇ. جاۋاب بىرلا. ئۇيغۇر دېمەك، ئالدى بىلەن ئىنسان دېمەكتۇر. بىزگە مەدەنىي تارىخىمىزنىڭ 5000 ياكى 7000 يىل ئىكەنلىكىنى دەلىللەيدىغان ئىسپاتلارنى قېزىپ چىقىپ، ئۇيغۇرنى ئىنسانلارنىڭ ئېسىلزادىسى دەپ زورۇقۇشنىڭمۇ كېرىكى يوق. سودا يوللىرىنى ئېچىپ، ھەر دەۋردە شۇ دەۋرنىڭ ئىلىم-مەرىپەتلىرىنى ئۇيغۇرنىڭ قەدىمى تەگكەنلا يەردە يۈكسەلدۈرۈپ، چۆلنى بوستان قىلىپ ياشاپ كەلگەن رېئال ھاياتىمىزنىڭ ئۆزى بىزنىڭ جاھالەتنى، بېكىنمىچىلىكنى ھەر دائىم مەغلۇپ قىلىپ، باشقا ئىنسانلارنى سۆيۈپ ۋە سۆيۈندۈرۈپ ياشاپ كەلگەن بىر خەلق ئىكەنلىكىمىزنىڭ دەلىلى. ئۇيغۇر دېمەك، ئىنسان دېمەكتۇر. مىللىتىمىزنىڭ تارىخى قانچىلىك ئۇزۇن ۋە مىللىتىمىزنىڭ نامى قانچىلىك ئۇلۇغ بولۇشىدىن قەتئىينەزەر، ھازىرقى ئىشىمىز تارىخىمىز ئۈچۈن ئەمەس، ھازىرقى مەۋجۇتلۇقىمىز ئۈچۈن كۈرەش قىلىش. خىتايلار ھەرقانچە قىلسىمۇ، يىلتىزى چوڭقۇر، نەچچە مىڭ يىللىق تارىخ بىلەن تۇتىشىپ تۇرغان غۇرۇر-ئىپتىخارىمىزنى يوقىتىۋېتەلمەيدۇ. خىتاي دۆلىتى نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنى يوقاتماقچى بولۇۋاتىدۇ؟ مۇسۇلمان بولغانلىقىمىز ئۈچۈنمۇ؟ موڭغۇللار، تىبەتلەر مۇسۇلمان ئەمەسقۇ؟ ئۇلارمۇ خىتاينىڭ نىشانى بولۇۋاتىدىغۇ؟ دىنغا ئىشىنىدىغانلارنىلا يوقىتامدۇ؟ سىياسىي ئەركىنلىك تەلەپ قىلىۋاتقان خوڭكوڭلۇقلار دىنغا ئېتىقاد قىلىش، قىلماسلىقىدىن قەتئىينەزەر، ئۇلارمۇ باستۇرۇلۇۋاتىدۇ. خىتاي ھاكىمىيىتى زادى نېمىنى ئۆزىگە دۈشمەن كۆرىدۇ؟ كىملەرنى يوقاتماقچى؟ جاۋابى ئېنىق. ئۇلار ھەقىقىي ئىنسانلىقنى، ئەركىنلىكنى يوقاتماقچى. بىز ئۇيغۇرلار دەل شۇ ئىنسانلىقنىڭ، ئەركىنلىكنىڭ ئەڭ ۋاز كەچمەس جەڭچىلىرى بولغاچقا، بىزنى يوقاتماقچى. ئۇيغۇرلار ئىنسانىيەتنىڭ ئەڭ ئېسىل قىممەت قاراشلىرىغا ۋەكىللىك قىلغاچقا، خىتاينىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولۇپ قالغان. بۇنىڭ ئەكسىنچە، 2000 يىللىق خىتاي مەدەنىيىتىنىڭ تۈۋرۈكى بولغان كۇڭزىنىڭ تەلىماتى بويىچە خىتاي زىيالىيلىرى ھازىرمۇ بىر قىسمى ھوقۇق تۇتسا، قالغان قىسمى ھوقۇقدارغا غالچى بولۇپ، ئۆز خەلقىنى جاھالەتتە، نادانلىقتا تۇتۇپ تۇرۇشنى داۋاملاشتۇرماقتا. خىتاي ھازىر پۈتۈن كۈچى بىلەن خىتاي ئەنئەنىسىگە قايتىشنى جار سېلىۋاتىدۇ. خىتاي بۇ ئارقىلىق 2000 يىلدىن بۇيان داۋاملاشتۇرۇپ كەلگەن ھازىرقى زاماندىكى ئەركىنلىك ئىدىيەسىگە تۈپتىن قارشى بولغان، تۈپ ئىنسانلىق ئاساسلىرىدىن يىراق بولغان بىر يۆنىلىشكە قاراپ ماڭماقتا ۋە ئۆز ئىدىيەسىنى بازارغا سالماقتا. خىتاي دۆلىتىنىڭ ۋە ئۇنىڭ زىيالىي غالچىلىرىنىڭ كۆز قارىشى بويىچە بولغاندا، باشقا بارلىق ئىنسانلار ئورتاق قوبۇل قىلغان باراۋەر ياشاشنى مەقسەت قىلغان ئىنسانلىق يەشمىسى خاتا بولۇپ، بۇ خىل ئىدىيەدە ئىنسانلىقنى چۈشىنىش ۋە چۈشەندۈرۈش قوبۇل قىلغۇسىز بىر يول بولىدىكەن. شۇڭا خىتاي ھۆكۈمرانلىرىنىڭ ۋە زىيالىي غالچىلىرىنىڭ نەزىرىدە خىتاي دۆلىتىدەك كۈچلۈك دۆلەت ئاپپاراتى ئاستىدا ھۆكۈمدار ۋە قۇل مۇناسىۋىتىدە ياشاشنى قوبۇل قىلىش ھەقىقىي ئىنسانلىق ئۆلچىمى بولىدىكەن. شۇ سەۋەبتىن خىتاينىڭ نەزىرىدە مەيلى ئۆز چېگرىسى ئىچىدىكى بولسۇن ۋە ياكى باشقا دۆلەتلەردە بولسۇن، ئۆزىنىڭ ئىنسانلىق چۈشەنچىسىگە ئوخشىمايدىغان ئىدىيەلەردىكى خەلقنىڭ ھەممىسى دۈشمەن كۈچلەر بولۇپ، ئۇنى يوق قىلىش دەل خىتاي ھاكىمىيىتىنىڭ مەقسىتى بولغان. ئەپسۇسلىنارلىقى، نەچچە مىڭ يىلدىن بېرى قۇللۇق ئىدىيەسىدە كاللىسى يۇيۇلغان خىتاي خەلقى بولسا، پەقەت ماددىي ھايات ئۈچۈنلا ئۆز مەۋجۇتلۇقىنىڭ داۋاملىشىشىنى ئىنسانلىق دەپ چۈشىنىپ، ئۇنىڭدىن ئارتۇقىنى تەلەپ قىلغۇچىلارنىڭ جازالىنىشى ۋە يوقىتىلىشىنىڭ توغرىلىقىغا ئىشىنىپ كېلىۋاتىدۇ. خىتاي چېگرىسى ئىچىدە بولسۇن ۋە ياكى ئەركىن دۇنيادا ياشاۋاتقان خىتاي نەسلىدىن بولغان خەلقنىڭ ئۇيغۇرلار ئۇچراۋاتقان قىرغىنچىلىققا ئوقۇۋاتقان مەدھىيەسى دەل بۇنىڭ ئىسپاتىدۇر. بىز ئۇيغۇرلار شۇنى ئىپتىخارلىق بىلەن جاكارلايمىزكى، بىز مۇسۇلمان بولۇپ قالغاچقا ياكى تۈرك بولۇپ قالغاچقىلا ئەمەس، دەل ئىنسانىيەتنىڭ ئەڭ ۋاز كېچەلمەس قىممەت قاراشلىرىغا ۋەكىللىك قىلغانلىقىمىز ئۈچۈن خىتاينىڭ ئەڭ ئۆچ دۈشمىنى بولۇپ، ئەڭ ئالدىدا يوقىتىلىۋاتىمىز. بىز غەربىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىزنىڭ يوقاپ كەتمەسلىكى ئۈچۈن ئۇلارغا يالماۋۇز ئارتىلىپ ئۆتەلمەيدىغان تام بولۇپ بېرىۋاتىمىز. بىز خىتاينىڭ پۇللىرى ئالدىدا يۇمشاپ كېتىۋاتقان تۈرك دۆلىتىگە ئەجدادلىرىمىز مەڭگۈ تاشلارغا ئويۇپ قالدۇرغان مەڭگۈلۈك ھەقىقەتنى، يەنى خىتاي ھاكىمىيىتىنىڭ ياۋۇز نىيىتىنىڭ ئەسلا ئۆزگىرىپ قالمايدىغانلىقىنى مىليونلىغان ئۇيغۇرنىڭ قېنى بەدىلىگە ئىسپاتلاپ بېرىۋاتىمىز. بىز ئىنسانىيەتكە بالايىئاپەت ئېلىپ كېلىۋاتقان قاراڭغۇلۇق ئىچىدىكى رەزىل كۈچلەرنى ئېنىق كۆرسىتىپ بېرىش ئۈچۈن مەشئەل بولۇپ يېنىپ كۆيۈۋاتىمىز. بىز نېمە ئۈچۈن خىتاي خەلقىدەك ياشاشنى قوبۇل قىلىپ، مەۋجۇتلۇقىمىزنى ساقلاپ قالمايمىز؟ بىز ئۇنى قىلالمايمىز. چۈنكى ئىنسانلىق بىزنىڭ مەۋجۇت بولۇشىمىزدىكى بىر تۈپ شەرت. بىز ئۇيغۇرلار يوقىتىلىشتىن قورقۇپ، ئىنسانلىقتىن تانمايمىز. ئىنسانلىق ئۇيغۇر بولۇپ ياشاشنىڭ ئاخىرقى چېكى. ئۇيغۇر بولۇپ ياشاش بىز ئۈچۈن ئىنسان بولۇپ ياشاشنىڭ شەرتى. بىز خىتاي تۈرمىلىرىگە، جازا لاگېرلىرىغا سولىنىپ ئۆلتۈرۈلسەكمۇ ئۇيغۇر. بىزنىڭ تىرىكىمىزمۇ ئۇيغۇر، ئۆلۈكىمىزمۇ ئۇيغۇر. قەپەسكە سولانغان كەپتەر بولساقمۇ، يەنىلا بويسۇنماي ئۆلىدىغان ياۋا كەپتەر. بىز ھېچكىمدىن ھېچقانداق ئارتۇق نەرسىنى تەلەپ قىلغىنىمىز يوق. دۇنيادىكى باشقا ئىنسانلار بەھرىمەن بولۇۋاتقان ئۆزىمىزگە تەۋە ئىنسانىي ھوقۇقىمىزنى ۋە ئىگىلىك ھوقۇقىمىزنى تەلەپ قىلىپ چۇقان سېلىۋاتىمىز. بىزنىڭ تىرىك ياشاپمۇ تۇغۇلۇپ ئۆسكەن يۇرتلىرىمىزغا قايتالماسلىقىمىز، ئاتا-ئانىلىرىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز بىلەن كۆرۈشەلمەسلىكىمىز، ھەتتا نەدىلىكىنى بىلىش ھوقۇقىمىزنىڭ تارتىۋېلىنىشى ئىنسانلىققا قىلىنغان زور ھاقارەت. بىزنىڭ كۈرەشلىرىمىز يالغۇز ئۇيغۇرنىڭ كۈرىشى ئەمەس، بەلكى ئىنسانىيەتنىڭ كۈرىشىدۇر. ئۇيغۇرلۇق ئىنسانلىقتۇر.